چاہساں کہ میرے بھراویں دی خوشی ہے۔ کافی دفعہ پہلے بھی میں ڳا چکا، عبدالحفیظ بھائی دی شادی تے بھی، اپݨے مٹھے بھائی عبدالحمید دے بھائی دی، بیٹے دی شادی تے بھی۔ تے میݙے بھرا ہن، میں اتھاں ایویں بھرا بݨ کے محبتاں ونڈݨ آئے ہیں۔ انشاءاللہ رل مل کے محبتاں ونڈیسوں، انشاءاللہ چس چیسوں۔ حفیظ بھائی کنجوسی نہیں کرݨی، تے جیڑھے سامݨے میرے بھرا مسکراندے ٻیٹھن، توجہ ہووے جو۔ او ونڄ آکھیں قاصد دلبر کوں، میݙے واروں کڑک کڑک تے۔ آکھیں ماس کوں سولیں چونڈ گھدس، اوئے ہݙ کھا ڳن رڑک رڑک تے۔ مہربانی سئیں، بہت بہت شکریہ۔ بلال خان چانڈیا۔ ہے لاغر سخت بیماری جھاں، او مسیں ٻاہندے تھڑک تھڑک تے۔ بس یار شمیم ہے مرݨ والا، اجھو اڄ کل پھڑک پھڑک تے۔ مہربانی حاجی طالب آف کوٹ چھٹہ۔ بھائی عبدالحفیظ سندیلہ صاحب، حوصلہ افزائی دا شکریہ۔ ڈاکٹر منیر صاحب میرے بھائی تشریف فرما ہن۔ دل دی اتھاہ گہرائیاں نال ڈاکٹر صاحب تہاکوں اور تہاݙے دوستیں کوں ویلکم آہدے ہیں۔ مہربانی۔ کہ اونجھے یار کنوں سنڄ بھلی لکھ۔ کیڑھے یار کنوں؟ موڈ اچ ہووو تے میں پچھلے جوان ذرا تاڑی سݨواون تاں ݙوہڑا 12 مݨ والا پیش کر۔ ہاں، مہربانی سئیں۔ اوئے اونجھے یار کنوں سنڄ بھلی لکھ، جیڑھا لالچ دا خریدار ہووے۔ جیڑھا سکھ دے ویلے کول رہے، کوئی ݙکھ بکھ دا نہ ذمہ وار ہووے۔ جیڑھا دل وچ کھوٹی نیت رکھے، اوئے چھڑا ٻاہروں تابعدار ہووے۔ وقت دا شکریہ حفیظ بھائی۔ بس یار شمیما او پڄدے، او جیڑھا ہر غم وچ غمخوار ہووے۔ نواں گیت ہے کاکا سئیں، 0 میٹر گیت دوستاں دی خدمت وچ، نوجوان بھائیاں دی نسبت ہے۔ ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، وچھوڑے نہ بݨاوے ہا خدا۔ ݙاڈھا پیارا جیویں، ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، وچھوڑے نہ بݨاوے ہا خدا۔ ݙاڈھا پیارا جیویں، ݙاڈھا پیارا۔ چانڈیا، دلبر بݨ ڳئے، اور سردار بلال خان چانڈیا صاحب، حوصلہ افزائی دا ٻہوں شکریہ۔ مہربانی، تمام دوستاں دی محبت دا شکریہ۔ سڄݨاں دے سڄݨاں دیاں روح دیاں غذائیں ہن۔ باجھوں سوہݨے سڄݨاں دے رسیاں ہویاں جاہیں۔ او سڄݨاں دے سڄݨاں دیاں روح دیاں غذائیں ہن۔ باجھوں سوہݨے سڄݨاں دے رسیاں جاہیں، رسیاں جاہیں۔ رب اینجھے کہیں دے سڄݨ نہ نکھیڑے، رب اینجھے کہیں دے سڄݨ نہ نکھیڑے، جیویں اساں تھئے ہیں جدا۔ ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، ݙاڈھا پیارا جیویں۔ ماہر خلیل، ماہر ظفر، ماہر سلیم شیر ہے۔ بلال خان، شیر تے توجہ ہووے۔ ہݨ پتہ لڳے رٹھے اوکھے سئیں منیندے ہن۔ ماہی دے منیوے سانگے کٹھ وی کریندے۔ ہݨ پتہ لڳے رٹھے کیویں سئیں منیندے۔ مہربانی میرے مٹھے بھائی ملک عبدالحفیظ سندیلہ صاحب، حوصلہ افزائی دا ٻہوں شکریہ۔ ہݨ پتہ لڳے رٹھے اوکھے سئیں منیندے ہن۔ ماہی دے منیوے سانگے کٹھ وی کریندے، کٹھ وی کریندے۔ کوئی پچھ ݙیوے میݙے کول ڈھولے کوں، کوئی پچھ ݙیوے میکوں میݙے ڈھولے کوں، کیڑھی تھئی اے میں توں خطا۔ ݙاڈھا پیارا جیویں، ݙاڈھا پیارا جیویں رشتہ پیار دا، ݙاڈھا پیارا جیویں۔ مہربانی، تمام دوستاں دی حوصلہ افزائی دا بہت شکریہ۔ ہاں جی، رباعی ہے سامݨے والے بھراویں دی نظر۔ اے جفا جیندی فطرت وفا کیا کرے۔ او بھل تے وی کہیں دا بھلا کیا کریسی۔ دغا باز شاہد دغا باز رہندے۔ ولا کہیں دے حق اچ دعا کیا کریسی۔ ترس کرے آ نظر سنگتاں نہ تروڑ۔